السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. بيانفوني نوتخشين اوبورتونيتي بوغ يوسيغ. من اجل دعمنا نرجو الضغط على زر اعجاب للفيديو ثم اشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا ان شاء الله. ان شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الاولى اعدادي ولا من كتاب باركور فرونسي ولا غادي نشوفوا بروجي دو كلاس اكزومبل دي كونت بور بروميير اني كوليج. يعني غادي نشوفوا تقريبا واحد جوج ديال لي زيكزامبل ديال واحد لي كونط انا حاولت نكتبهم لكم هنايا اللي ممكن تستعنوا بهم في هذا المستوى هذا ديال بروميير اني كوليج. اذا قلت لكم كتبت لكم جوج ديال الانواع ديال لي كونط. اذا كما غادي نشوفوا غادي نبداو بلو بروميير كونط اللي تتشوفوا قدامنا. اذا وغادي نشوفوا دوزيام كونط. اذا نحاولوا نقراو هذا لو كونط هذا ونحاولوا نشرحوه ونحاولوا ناخذوا لا مورال ديالو لا ساجيس ديالو ان شاء الله. اذا بالنسبه قلنا كونط نيميرو 1 اذا نقراو على بركه الله. دونز اون فيرم il y avait un boeuf qui souffrait beaucoup de son travail. On le faisait labourer sans relâche. Un soir, il alla voir son ami l'âne et lui partagea sa tristesse. Le brave âne voulut réconforter son camarade et chercha à le conseiller. Il eut une idée, pourquoi ne pas faire semblant d'être malade? Ainsi le fermier le laisserait tranquille et il pourrait se reposer. Le bovin trouva l'idée excellente. Le lendemain matin, le fermier fut surpris de voir le bœuf prostré, incapable de bouger. Il eut donc l'idée de remplacer le bœuf par l'âne. L'âne se retrouva donc à faire les tâches ingrates de son ami. Il souffrit atrocement et termina la journée à bout de force. Le soir venu, il retrouva son camarade le bœuf, qui le remercia chaleureusement en lui disant « Tu es vraiment un frère. Grâce à ton sage conseil, j'ai pu profiter d'une journée de repos bien méritée. » Et l'âne répondait « Ygrée, oui, je me suis bien fait avoir. J'ai fini comme beaucoup d'âmes généreuses qui veulent aider un ami. Ils finissent par faire la corvée à leur place. À partir de maintenant, ne compte plus sur moi. De toute façon, tu devras accomplir ces tâches toi-même, car j'ai entendu le fermier dire qu'il la ramènerait le boucher si tu restes encore malade. D'ailleurs, tu mériterais bien de te faire écorcher. Je n'ai jamais vu quelqu'un d'aussi fignon que toi. » À partir de ce moment, les deux bêtes ne s'adressèrent plus la parole, ainsi finit leur amitié. Et dans le sens de la morale, avec attention aux conseils que vous donnez aux autres, parfois ils ne sont pas pertinents et peuvent même se retourner contre vous. Et dans le sens de la morale, le compte est là. Et dans le compte, nous faisons. واحد النهار قال لك في واحد الفيرما عايش واحد العجل واحد لو بوف اذا واحد الثور اللي دائما تيحرت تيستعملوا داك لو فيرمي تيستعملوا داك الفلاح تيحرت به. واحد النهار هو تشكى على الحمار قال ليه راه هاد الفيرمي قال لي انا راه عييت راه قال ليه دير راسك مريض وراه ما غاديش تمشي. داكشي اللي دار لقى بان الفكره ديال الحمار صحيحه وعجباته. اذا هو يدير راسو مريض الا غدا جا داك الفلاح لقاه مريض صافي هو يدي في بلاصتو الحمار. دا الحمار ضرب عليه تماره وفاش رجع في العشيه لقى داك الثور لقاه الحمار رجع عند الثور قال له كي داز هذا النهار قال له مزيان شكرا بزاف عاونتيني بداك الفكره ديالك. قال لي انا مشيت ضرب داك الشيء ضرب التماره في بلاصتك. قال لي المهم انت اللي خاصك مره اخرى تمشي تضرب داك الشيء ديالك الا ما مشيتيش دير داك الشيء. راني سمعت داك لو فيرمي كيقول بان راه جاب واحد الجزار اللي الا بقيتي مريض راه غادي يذبحك غادي. قال ليه ما عمرني شتي واحد فينيوم ميت بحالك يعني شي واحد اللي فينيوم يعني عيان فحالك. اذا قال لك ابارتيغ من داك الوقيته هذيك هاد لي دو بيت جوج حيوانات ما بقاوش تيهضروا وسالاو العلاقه ديالهم. اذا شنو هي الحكمه من هاد لو كونط هذا؟ قال لك اتونسيون او كونسي كو فو دوني او زوتر يعني ردوا البال للنصائح اللي تتعطيو للاخرين.
قالك بارفوا راه يرجعوا ضدكم هاد النصائح هادو. اذا نمشيو للدوزيام كونت. بالنسبه للدوزيام كونت كما تشوفوا هذا هو كونت 2، نحاولوا نقراوه ونشرحوه. Il était une fois, dans un petit village, un fermier qui avait un âne. Un jour, le fermier est sorti tôt de sa maison pour aller labourer la terre. En passant à côté d'un puits, cet âne est tombé dedans. L'animal gémissait pitoyablement pendant 10 heures et le fermier se demandait quoi faire. Finalement, il a décidé que l'animal était vieux et le puits devait disparaître. De toute façon, ce n'était pas rentable pour lui de récupérer l'âne. Il a invité tous ses voisins à venir l'aider. Ils ont tous saisi une pelle et ils ont commencé à boucher le puits. Au début, l'âne a réalisé ce qui se produisait et se mit à crier terriblement. Puis, à la stupéfaction de chacun, il s'est tué. Quelques pelotés plus tard, le fermier a finalement regardé dans le fond du puits. Il a été étonné de ce qu'il a vu. Avec chaque peloté de terre qui est tombé sur lui-même, sur l'âne, faisait quelque chose de stupéfiant. Il se secouait pour enlever la terre de son dos et monter dessus. Bientôt, chacun était stupéfié que l'âne soit hors du puits et se mit à trotter. Et dans la morale, il y a une chose que chacun de nos inouïs est une pierre qui nous permet de progresser. Chacune de nos épreuves est un moyen de réfléchir, d'apprendre et de s'améliorer. Et dans ce cas, nous avons le compte. Dans le compte, il y a un jour, un fermier qui a été fermé pour qu'il soit fermé. الصباح بكري هما دايزين بجنب واحد البير وهو يطيح الحمار في داك البير. فاش طاح تما دابا الفلاح بقى تيشوف، قال بان الحمار داك البير هذاك اصلا ما مش يستعملوش، اذا والحمار اصلا كبر صافي. الله ما قالوا غادي صافي يردموه في داك البير، غادي يردمو الحمار. الحمار بقى فيه الحال وما عجبوش الحال، دونك داك الفلاح مشى عيط لي فوازان الاصدقاء ديالو والجيران ديالو وقال لهم اجيو باش نردموا هذا البير هذا. كل واحد هز زباله وجاو بقاو تي يردموه بالتراب. اذا هو الحمار كان في الاول تيغوت، ومن بعد فاش من بعد شنو فين ما كانوا تيلوحوا عليه التراب بالبالات كان تيجي على ظهره، كان تينفضوا وتيجي التراب تحت منه وتيطلع هو فوق داك التراب اللي تيلوحوا عليه. اذا شويه بشويه بقى هو داك التراب اللي تيلوحوا له على ظهره تينفضوا وتيطلع فوق داك التراب حتى خرج من البير. اذا مشنا هي لا مورال ولا لا ساجيس اللي عندنا الحكمه من هاد؟ قال لك شاكان دو نو زينوي اي تون بيير كي نو بيرمي دو، يعني العثرات اللي في طريقنا هي واحد الحجره اللي تتعاوننا باش، ولا داك الياس ديالنا هو واحد الحجره اللي تيعاوننا باش نتقدموا لقدام. وقال لك بان لي زيبروف ولا الدروس اللي تنتعلموا من هاد الحياه هادو وهي وسيله باش نفكروا وباش نتعلموا وباش نحاولوا نطوروا ذاتنا. اذا هذه هي لا مورال ولا لا ساجيس ديال هذا لو كونط هذا. اذا نتمنى تكونوا فهمتوا هذا لي كونط هذو مزيان وتحاولوا ديروا شي كونط دي كونط بحال هادو. اذا اللي يكون فيهم لو بيرسوناج برينسيبال، يكون فيهم اذا كما شفنا في لا ستركتور دان كونط، كما شفنا في الدروس اللي قبل. اذا نتمنى ديروا شي كونط ويكونوا عجبكم هاد لي كونط هادو. اذا نتمنى لكم التوفيق، شكرا لكم، شكرا لكل متابعينا الاوفياء. لا تبخلوا علينا متابعي قناتنا بلو بارطاج ديال لا فيديو اكيد الى عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغاش يدرج جديد من الدروس تنقدموا في القناه مع الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، هذا تلقاو لي ديالها في لا بوت ديسكريبسيون، ولا ممكن تخليو لينا غير كومونتير. الى هنا استودعكم الله والى درس جديد وفيديو جديد ان شاء الله. الى اللقاء.